ድኽነት ስድራቤታዊ ጸገምን ካልእ መከራታትን እኳ እንተሕለፈት ብትዕግስትን ብጻዕርን ኣብ ዓለም ዝፍለጥ ኮሜድያን ተዋሳኢት ኮይናያ። ቲፋኒ ሓድሽ ብ3 ታሕሳስ 1979 ኣብ ሎስ አንጀለስ ካሊፎርኒያ ኣሜሪካ እያ ተወሊዳ። እዛ ተዋሳኢትን ደራሲትን ከምኡውን ፕሮዲሰር ዝኾነት ቲፋኒ ሓድሽ ካብ ህፃንነታ ሒዛ ብዙሕ መከራ ሓሊፋያ። ኣቦኣ ካብአን ምስ ተፈለየ ኣዲኣ ድማ ኣብ ሓደጋ መኪና ከቢድ ዝኾነ ናይ ኣእምሮ መሃረንቲ ኣጋጢምዋ እዩ። በዚ ምኽንያት እዚ ቲፋኒን ኣሕዋታን ኣብ ፎስተር ኬር ድበሃል መዕበዪ ኦርፋን ንገለ ዓመታት ክዓብዩ ተገዲዶም እዮም። ኣብቲ እዋን ቲፋኒ ሰባት ከተስሕቕ ከላ ንሳቶም ከዓ ብዝያዳ ከም ዝቕበልዋ ኣስተባሃለት። ስለዚ ፀወታታት ኣሰሓቕቲ ዝኾኑ ዘረባታት ንጭንቀታ ንምርሓቕን ንዝኾነ ዝረኸበቶም ሰባት ተስፋ ንምሃብን እያ ጀሚራቶ። ኣብ 17 ዓመታ ከዓ ኣብ ላቭ ፋክቶሪ ኮሜዲ ካምፕ ተባሂሉ ዝፍለጥ ፕሮግራም ተሳቲፋ። እዚ ድማ ናብ ሞያ ኮሜዲ መንገዲ ፈጢሩ ክትኣቱ ኣዝዩ ዓብዪ ኣጋጣሚ እዩ ዝነበረ። ኣብ መጀመርታ 2000 ዓመተ ምህረት ከዓ ኣብ ንኣሽቱ መድረኻት ዘዘናግዕን ዘስሕቕን ሓሳብ ዘለዎ ክትሰርሕ ንብዙሓት ሰባት ከዓ ክትጸሉ ጀመረት። ወላ እኳ እዚ ከምዚ ዓይነት ዘዘናግዕ ንኣሽቱ መድረኻት ወላ ትሰርሕ እንተነበረት ብዙሕ ግዜ ግን ገንዘብ ክትረክብ ዓቕሚ ክሳዕ ትስእን እያ ትኸውን ነይራ። ወረገይ ሓደ ግዜ እኳ ኣብ መኪናኣ ትድቅስ እያ ዝነበረት። ቲፋኒ ግን ተስፋ ኣይቆረፀትን። ኣቦ ቲፋኒ ፀሃይ ረዳ ሓድሽ እዩ ዝበሃል ካብ ኤርትራ ስደተኛ ኮይኑ ናብ ኣሜሪካ ዝገዓዘ ሰብኣይ እዩ። ቲፋኒ ገና ሕፀንን ከላ ኣቦኣ ካብ ስድራ ቤቶም ተፈልዩ። ስለዚ ከዓ ንነዊሕ ዓመታት ምስኡ ርክብ ኣይነበራን። ድሕሪ ብዙሕ ዓመታት ግን ቲፋኒ ምስ ኣቦኣ እንደገና ተራኺባ። እዚ ርክብ ንዓኣ ብዙሕ ትርጉም ነበሮ፣ ምኽንያቱ ንመቦቀላን ስድራ ቤታን ክትፈልጥ ኣኽኢልዋ እዩ። ኣብ 2018 ናብ ኤርትራ ተጓዒዛ ምስ ኣዝማዳን ስድራ ቤታን ተራኺባያ። ኣብቲ ጉዕዞ ድማ ብዛዕባ ኤርትራዊ ባህልን ታሪኽን ዝያዳ ተማሂራ ናብ ዓዳ ተመልሰት። ቲፋኒ ኣብ ዝኾነ ቃለ መሕተት ብዙሕ ግዜ ኤርትራዊት ምዃነይ ይሕብነኒ እዩ ወይ ከዓ ብመቦቀለይ ኣዝየ ዝሕበን ዝብል ሓሳብ ገሊጻያ። መቦቀላ ከም ኣገዳሲ ክፋል መንነታ እያ ትቖጥሮ። ስለምንታይ ግን ቲፋኒን የሕዋታን ኣብ ፎስተር ኬር ድበሃል መዕበዪ ዛግታማት እንዳተኣልዩ ክነብሩ ተገዲዶም ንዝብል ሕቶ ቲፋኒ ኣብ መጽሓፋ ዘ ላስት ብላክ ዩኒኮርን ከምኡውን ኣብ ብዙሓት ቃለ መሕተታት ናይ ንእስነታ ህይወት ኣዝዩ ከቢድ ከም ዝነበረ ብግልፂ ተዛሪባያ። ካብቲ ዝጠቐሰቶ ኣገደስቲ ነገራት ገለ እዚኣቶም እዮም። ኣዲኣ ቅድሚ ሓደጋ መኪና ምግጣማ ፍቕራዊትን ጥዒቲ ኣደ ከም ዝነበረትን እዩ ዝገልጽ። ድሕርቲ ሓደጋ ኣዲኣ ከቢድ ጉድኣት ኣእምሮ በፂሕዋ። ቲፋኒ ከም ዝበለቶ ባህሪኣ ተቐይሩ ብዙሕ ግዜ ብቁጣዓ ትምላእ ነበረት። ኣብ ገለ እዋናት ድማ ንደቃ ብኸቢድ ትቐፅዕ ነበረት። ብሰንኪ እዚ ቲፋኒን ኣሕዋታ ናብ ፎስተር ኬር ተወሲዶም ኣብ ዝተፈላለዩ ስድራ ቤታት እዮም ክዓብዩ ተገዲዶም። ቲፋኒ ከምቲ ትብሎ ፀወታታት፣ መስሓቅ፣ መዘናግዒ ዝኹሉ ምግባራ ንህይወታ ከድሕና ኣኽኢልዋ እዩ። ሰባት ክስሕቁ ከለው ንሳ እውን ንግዚኡ መከርኣ ትርስዕ ነበረት።
بزعبا ديا كتزارب كلا حدا أقداس نجر إيا كتقلص كيلا نديا كم زيت قيما أتحدى جانا امرأة بخبير سلز جودو بزح كابت زجبرتو نجارات بحمام زمت ألوت مخانو إيا كتردأ كيلا سلز دما دحري نوي حكزي نديا يغريلا كم زحدقت لا أبزحات محبراوي ميداتات تزاريوايا إذا ترى يكونن أدي أكسب حجي كابت زجرمكم بهوت يا زلا أما لي حمومان حكمنا اندا تقاليت تنبر كم زلا كسب حجيجن تعنا نامنو بركم اللس أيك علن كتبل تيفاني أبقى لمتقيق تبل زنبرت أوان مليسا كم زعين تسقمات اندا قات أمنا أبونا نمنتاي سلمنتاي حديقنا زبل حتو نوي حمتات قبل بانبرة دحر بزو حمتات مس عبيتن زنا مس رخبتن أبوها اندقنا رخبا أبتركب أبوها نزحلف عمتات يغريتا كحتا إيو ترائيو تيفاني بزعبا زغت زارب كلا أما جمرتا نمحرت قليل كم زي نبرا قليت آيا جن نمت آي يوتا بسلام كتقتل نابوها يغرا كتبلو إيا تقديدا أبوها بزعبا إيرتران سدرابيتو من بزوح نجيروايو إذا دمان تيفاني نمبوك ألا كتفلت عبد ليت فاتير الله بدحريو ناب إيرترا بمخاد أبو بزلو أزمادان سدرابيتان كتراخب كإلا نازو قعزو أبي وتا كابتوم زعبيون زير السعون تمكرتات حدا كمز نبرة قالت آيا كمزي لا أب كسانتن أب حقو زملؤو منفس اندا نبرتن كلاقين أب كل تشاعسر شوعتن زحزن زينا كتسمع تقددت أبوها بسلام كمز عرفة تيفان دما قدم موتو مسو تراخيبا بسلام مفللايا كابتوم آزيو ما قدست نقرات أب هيوتا مخانو تزاريوايا تيفاني كاب إز تاريخ اتهوة مرتي حدا نقريو يغرى مبال نتزقود أكا سبت رايا يكونن نرئسخا كاب قد عن حزنن حرا مقبار ونيو كتبل قالت ولاكوا نتزيت أقبتو أبوها أبكر معينا أوشتي وحدات قزي كاب عينان تتفلي سرحاقن كقوانا دباي كألن تيفان حدش ناب مويا كوميدي بقليلو أيكونة آتيا ببزوح مكران تعرن دحري محلافيا أب هوليوود عبز النازر رغبت أما جمرتا كلتشح عمتات أكواداء أتا كاليت قزاز نبرت ماكيناء اتدك اسالو اتبلعلو اتستيلو أبو خمز نبرة بعلا قليت آيا جن نحل ما أحد قطن اتي زسحق علاتا كام ناي كالوت كوميديانات زفليا نجر بزعباتي بهيوتا زحلفتو ناي حكي تاريخات بتي مسحق زغنك علاتا بمقربا إيو بزعبات دخنت فوستر كير سدرابيتا وتقاماتن كالت تمكرتاتن بمسحق من قدي تزارب نبرت سواد دما مخنياتو تاريخا حق انياس لزنبرة بفقري تقبلو ما دحريا بزحات ناشتو تلفزيون بروغرامات مقربا أب That's So Raven My Name is Errol Chelsea Lately The Carmichael Show كم أب كالوت بروغرامات ترائع ازيوم تراتات نمويا قس بقس نابل علي كعبيو يوم كيلوم أب كل تشحن عسر شعاتن أب جيرلز تريبس تبهاله كوميدي فيلم دينا تباهيلا تواسي أنيريا حيزاتو زنبرت قد أبارقاء أزيو أسحاقن زي فرهن كل حسابا بغتا التزارب يونيرو اتفليم أب عالم أب عوت رخيبو تيفاني دما بحد ليتي كم زبهال أب هوليوود أزيا فلتي كونت بزوحات تنتنتي فيلم نتزبلت كفال نايت فيلم تيفاني حديش من بارا قليت أميم دحر تعوت كاب بزوحات أفريتي فيلم عدلات
ክመጽኣ ጀመረ። ቀፂላ እውን ኣብ 2018 ናይት ስኩል ብትብል ፊልም ምስ ኮሜድያን ኬቨን ሃርት ተዋሲኣ ነይራ። ኣብዚ ፊልም ከም መምህር ኮይናያ ተራእያ። እቲ ፊልም ድማ ኣብ ዓለም ካልእ ዓብ ዓወት ከጓናጽፍ እያ ኽኢላ። ኣብ 2020 ድማ ደጊማ ላይክ ኤ ቦዝ ኣብ ትብል ፊልም ምስ ጓል ዓርካ ብሓባር ንዝመርሕኦ ናይ መልክዕ ንግዲ ንምድሓን ዝቃለሳ ሰብ ኮይና ተዋሲኣ ነይራ። መሊሳ እውን ኣብ 2021 ዘ ካርድ ካውንተር ኣብ ዝብል ፊልም ካብ ፀወታን ካብ ሰሓቕን ዝተፈለየ ድራማ እያ ተዋሲኣ። ቲፋኒ ኣብኡ ከቢድን ርግኣት ዘለዎን ተራ እያ ተፃዊታ። እዛ ፊልም እዚኣ ኸኣ ኣብ ዓለም ካብቲ ብፀወታን ብምዝንጋዕ ወይ ብሰሓቕ ዝፍለጥ ቃላታ ወይ ገጸ ባህርያታ ካብኡ ተፈልያ ካልእ ገጸ ባህርያት ክብድ በለ ክትፃወት ከም እትኽእል ንዓለም ገሊጻትላያ። ኣብ 2017 እቲ ዓብ ዓወት ድሕሪ ምርካባ ኣብ 2018 ንፕሮግራም ሳተርዴይ ናይት ላይቭ ብምምራሕ ፕራይም ታይም ኤሚ ኣዋርድ ተሸሊማ። እዚ ኣብ ሞያኣ ኣገዳሲ ምዕራፍ ነበረ። ቀፂላ እውን ኣብ 2017 ዘ ላስት ብላክ ዩኒኮርን ዝተባህለ መጽሓፍ ኣሕቲማ። ብዙሓት ኣንበብቲ ዝፈትውዎ መጽሓፍ ኮይኑ ኸኣ ተረኽበ። ኣብ 2018 ድማ ብመጽሔት ታይም ካብ 100 ኣዝዮም ጽልዋ ዘለዎም ሰባት ሓንቲ ኮይና ተመርጸት። ኣብ መጽሓፍ ዘ ላስት ብላክ ዩኒኮርን ቲፋኒ ሓድሽ ዝተዛረበቶ ብዛዕባ ህፃን እንከላ ዘጋጥማ ለውጢ ናብ ፎስተር ኬር እንታይ ክትገብር ከም ዝኸደት ምዝንጋዕን ሰሓቕ ዝመልኦ ቃላት ከም መንገዲ ምድሓን ምስ ኣቦኣ እንደገና ምርኻብ ነዲኣ ይቕረ ምባል ኣብ መወዳእታ ድማ መልእኽታ ብምትሕልላፍ ነታ መጽሓፍ ዘዘምታ። ቲፋኒ ሓድሽ ኣብዛ ዘ ላስት ብላክ ዩኒኮርን እትብል መጽሓፍ ብዛዕባ ህይወታ ብቕንዕና ከይሓበት እያ ጽሒፋ ዘላ። እቲ መጽሓፍ ብዛዕባ ናይ ዓወታ ጥራይ ኣይኮነን፣ ናይ መከራ ጊዜኣ ሓዘና ተስፋኣን እቲ ዝተቓለሰቶ ኣብ ጊዜኡ እውን ብሰፊሑ ገሊጻቶ ትርከባላ። ኣብዚ መጽሓፍ ገለ ታሪኻት ኣዝዮም ከበድቲ እዮም፣ ክንሰምዖም ኣዝዮም ኣሰከፍቲ ዝኾኑ ከበድቲ ጊዜታት የሕሊፋያ። ኣብዚ ግና ኣነ ሓፈሻዊ ኣጠቓሊለ እየ ኣቕሪበልኩም ዘለኹ። እዛ ኣብ ከባቢ 46-47 ዓመት እትርከብ ጓል ኣንስተይቲ ህብብቲ ቲፋኒ ሓድሽ ኣብዚ ኩሉ መንገዳ ኣብ ጉዕዞኣ ብዛዕባ ፍቕርን መርዓን ምስ ተሓተት ገና ኣብ ንእስነታን ከላ ሓደ ሰብ ተመሪዓ ነይራ። እቲ መርዓ ግን ሕጉስ ህይወት ኣይነበሮን። ንሳ ድሕሪኡ ገሊጻ ከም ዘላ እቲ ርክብ ብብዙሕ ፀገማት ዝተመልአ ከም ዝነበረ ኣብ መወዳእትኡ ድማ ፍትሕ ከም ዝኾነ እቲ መደምደምትኡ ገሊጻላ። ኣብ ገለ እዋን እቲ ሰብ ንዓኣ 2 ግዜ ከም ዝተመርዓዋ ገሊጻያ፣ ግን ክልቲኡ መርዓ ብፍትሕ ክዛዝም እዩ ተገዲዱ። ቲፋኒ ካብዚ ተመክሮ ብዙሕ ትምህርቲ ከም ዝተምሃረት ትገልጽ። ንሓደ ሰብ ቅድሚ ምምርዓውካ ንርእስኻ ምፍላጥን ምኽባርን ኣገዳሲ ምዃኑ ትዛረብ። ኣብ 2020 ቲፋኒ ምስ ኣሜሪካዊ ራፐርን ተዋሳእን ኮመን ብፍቕሪ ተራኺባ። ክልቲኦም ኣብ እዋኑ እቲ ርክብ ከም ዘሐጉሶም ተዛሪቦም ነይሮም። ቲፋኒ እውን ኮመን ኣብ ህይወታ ዝሓሸ ሰብ ከም ዝነበረ ገሊጻ ምንባራ ንዝክሮ ኢና። ግን ኣብ 2021 ብሰላም ተፈላልዮም። ክልቲኦም ከም ዝገልጽዎ ዋና ምኽንያት ምፍልላዮም ብዙሕ ስራሕን ዘይምርካብ ግዜን እዩ ነይሩ። ኣይተጠላለሙን ኣይተባእሱን፣ እንታይ ደኣ እቲ ርክብ ክቕጽል ዘኽእሎ ኩነታት ኣይነበረን። ድሕሪ ምፍልላዮም እውን ሓደ ንሓደ ብኽብሪ ተዛሪቦም እዮም። ኣብ 2020 ቲፋኒ
بتصوتان بأزيو كبدخها زقسل زربان بتمرتن استحوسة أزربا نرأسي إيه تمرعي إلى تزاريبا نيرا زيقا نغلاتنا حتى يدخوننا نعيون نولك أي وشت أي تنكفات النئة انتهي مالتيو نرأسي تمرعي قال سبات ازي بحق نرأسا بحقاوي مرعا تمرعا إلوم تدناجيروم نيروم يوم قال نسا دحريو تزبلتو مسلا وزاربا مخانو أبريهات النايا ترجمو قدمي خلو نرأسي افتو نرأسي اكناخن حقوسي كاب كالسا بايتبن قدمي كالسا مفكار نرأسي كخبر علني إذا زاربا أبوزحات سبات فلوي تتصعنو جيريو مخنياتو سبات حقوس قدمي كلو كاب وشتهم كجمر كم زقبا ززغاخر ملغتي نيرو لو مخا ناي فقر هيوتا كم يمثل تيفانا حدش بزعبا لومي ناي فقر هيوتا بزو حد زاربن أبك على محتاتات جن كم زبالاتو أب حدا ركب كتاعتون توخينا أتساب نهيوتا سلامن كبرين كم تقلا تدلي انت زي كونا جن نبينا منبار كم تمرز تزاري بايا أب نحاسة كلتشعن إسران كلتن أب لعلي تيفانا حدشن كم أون كوميديان أريس سبيريسن قرأت كريوو زي قبا فيديوهات سريحهم بمبال سيفل كسي قريب نيرو اتوم كسستي كم زبلو اتوم فيديوهات نغلعو بمتقام استسرحون عزيهم زي قبا تحستو زنبروم نبرو بسنكز دما سنا مراون سميعتاو قدعاتن كم زبطحهم إلوم كسي أقربو تيفاني حدش جن نازي خسي هاي تقبلتون أم مجلتي اتوم فيديوهات فتيمهم كسرحو زي نبروم جيجا من بارو تزاريبا جن أبتغسي استقلت كستات أي تقبلتو من إذا قداي أم ميديا بزح زربا العلو نيرو مغنياتو أتو قداي قلعو زملكتن تيفان دما بزح تفلات النت زنا زنبراسب سلزخونت إيو دحريو جن أتو قداي بسممع كعدسو يتخايلو مغنياتو أتخسي سيفل كسي ويكا سيفل لو سويت يوز نيرو امبر جبناوي كريمنال كسي اين برن تيفاني بجبن تفاعتنيا وي جيجنيا توهيلا ببيت فردي اي تفردتن اتو قداي بسممع تعاتيو اتسممع جن زرزرون هزبي كساب حجي اي تقلتن تيفاني عبتا The Last Black Unicorn تبل متحفا زحادة قطو حدا ملاغتلو حلمخا اي تحدوكو زبل بزوحات اي تخيلنيخي إلو مكوا انت بلني انا تانيعك اتيلا امود اتادما اب عالم زفلت كوميديان كخونيخ إلا سلازي مكرا محلافكا نمت ايخا اي وسنونيو بتبعات بمسراحن بتسفان هيوتكا هتكير تخيليخا كتبل ابتي ام دمدمتا تحفاتو زلا متحفا زركب حسابي زي سلازي زغبركم سمعتنا تيفانا حدش دحرتي مسكلتا سبقوت ممرعوا امو بزي مسمعك مفللايا مسرق زي تمرعي كتبل بناتكم حسابات إذا سبزيئا مسرقسا تمرعا مالت انتاي مسلكم وي انتاي تترجمو بناتا كم زغن سمعو دتاني حيو نسخاتكم انتي حساب لكم مسرق سي تمرعي مبالك مسلس بيان دتحاحز نجر الوديو وي إذا قال زيئا مسيلو من انتي حبرت كلوا يخيليو إلكم تترتردو أبوتا كومنت مسانا اندا تساتفكم بملسكم حبرنا اندا بلنا سلام معالتي يغنيلنا